Love
حسين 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 ناس قد يا حسين فليا الزهرين السلام عليك يا نبي الله، السلام عليك يا رسول الله، السلام عليك يا حجة الله، السلام عليك يا باعث الهدى، السلام عليك يا حبيب الله، السلام عليك يا محمد بن عبد الله، السلام عليك يا جد الحسن والحسين، السلام عليكم ورحمة الله وبركاته، السلام عليك يا فاطمة الزهراء سيدة نساء العالمين، السلام عليك يا بنت رسول الله، السلام عليك يا أم الحسن والحسين، السلام عليكم ورحمة الله وبركاته. أحسن الله لك العذاب باستشهاد ابنك الحسين. السلام عليكم ورحمة الله وبركاته. السلام عليك يا مولاي يا أمير المؤمنين. السلام عليك يا حبيب الله. السلام عليك يا أبا الحسن والحسين. السلام عليك يا يعصوب المؤمنين. السلام عليك يا سيد الوسيم. السلام عليك يا ميزان الحكمة. السلام عليك يا باب الحكمة. السلام عليكم ورحمة الله وبركاته. أحسن الله لك العذاب باستشهاد ابنك الحسين. السلام عليكم ورحمة الله وبركاته. السلام عليك يا أبا عبد الله. السلام عليك يا ابن رسول الله. السلام عليك يا ابن أمير المؤمنين وابن سيد الوسيين. السلام عليك يا ابن فاطمة الزهراء سيدة نساء العالمين. السلام على الحسين وعلى علي بن الحسين وعلى أولاد الحسين وعلى أصحاب الحسين. السلام عليكم جميعا ورحمة الله وبركاته. السلام عليك يا مولاي يا غريب الغرباء. السلام عليك يا مولاي يا معين الضعفاء والفقراء. السلام عليك يا بؤوس السيادة والزوار في يوم الجزاء. السلام عليك يا نسل النفوس. السلام عليك يا شمس الشموس. السلام عليك يا أبا الحسن يا علي ونوس الرضا الرازي بالقدر والقضاء. السلام عليكم ورحمة الله وبركاته. السلام عليك يا مولاي يا صاحب العصر والزمان. السلام عليك يا خليفة الرحمن. السلام عليك يا إمام الإنس والجان. السلام عليك يا قائد كل الطغيان. السلام عليك يا دافع الظلم والعدوان. أجر الله تعالى فرجك وسهل الله تعالى مخرجك وجعلنا من أعوانك وأنصارك. السلام عليكم ورحمة الله وبركاته. أحسن الله لك العزايا أبا صالح باستشهاد جدك الحسين سلام الله عليه. السلام عليكم ورحمة الله وبركاته. بسم الله الرحمن الرحيم. أما يجيب المضطر إذا دعاه ويكشف السوء. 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 إلهي ہمارے دعاؤں کو قبول و مستجاب فرما. تمام مومنین مومنات کی دعاؤں کو قبول و مستجاب فرما. الہی تمام مومنین مومنات کی پریشانیاں دور فرما. الہی تمام مومنین مومنات جو مقبول ہیں کر دو سے عطا فرما. الہی جتنے مومنین مومنات بیمار ہیں تمام کو صحت و کامل عاجلات فرما. بہت سارے بیماروں نے دعا کے لیے کہا پروردگار تمام مریضوں کو صحت و کامل عاجلات فرما.
इलाही जितने ज़ुआर ज़ियारत कर चुके हैं तमाम की ज़ियारत को कबूल व मंजूर फरमा। जितने मोमिन ज़ियारत में आना चाहते हैं पर आने की तौफीक अता फरमा। उनके रास्ते के मशाकिल वीज़े के मशाकिल बाकी तमाम मशाकिल को दूर फरमा। इलाही जो मोमिन बे औलाद तमाम को अता फरमा। जिनके औलाद है उन्हें सेहत व सलामती से तूल उम्र अता फरमा। हमें अपने औलाद की सही तरबियत करने की तौफीक अता फरमा। इलाही कल्ब इमाम ज़माना को हमसे राज़ी फरमा। इमाम ज़माना खातन सार से शुमार फरमा। बेहक़ ज़हरा व अबीहा व बालिहा व बनीहा व सिर्रिल मुस्तौदअ फ़ीहा। अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मद व आलि मुहम्मद।